السلام علیکم، میں نوشین عباس، تساں ݙیہدے پئے ہو نوشین عباس ٹی وی۔ تے اڄ اساں آئے ودے ہیں دریا سندھ دے، دریا دے وچ جو جیڑھیاں ٻہوں ساریاں فصلاں ہن، انہاں کوں دے وچ پاݨی وڑ ڳئے تے او بالکل کٹاؤ شروع ہے تے تباہ تھیندیاں ویندیاں ہن۔ اساں تہانوں اے فصلاں دے وچ ونڄ کے ݙسینے ہیں کہ دریا دی کے پوزیشن ہے۔ اساں ݙٹھی، ساݙی ترٹ ڳئی ہے، بھا لڳی تے ہک نہیں ݙٹھا۔ اے دریا سندھ دی پوزیشن ہے۔ اے جیڑھا راستہ ہائی، اے ویندا سدھا فصلاں والے پاسے، تے اے وی بالکل ختم ہو ڳئی ہے۔ سارا اُتے پاݨی پھر ڳئے تے ٹریکٹر نہیں آ سڳدے۔ ہݨ جیڑھے لوگ اتھے فصل رہائی پئن، او ونڄ کے اپݨا سامان چیندے پئن، کوئی شمسیاں، جیڑھا جیڑھا ضرورت دا سامان ہے، او چیندے پئن۔ اس جاہ تے موگا ہے، جیڑھی جاہ تے او تہانوں گلدیرہ ݙسیندا پئے، ایدے تلوں پاݨی گزردا پئے۔ مت اُݙے اڳاں فصلیں ہن، اے ساریاں فصلاں دے وچ پاݨی وڑ چکا ہے تے فصلاں آہستہ آہستہ ختم تھیندیاں ویندیاں۔ اے بھائی ہوݨاں ٻیٹھے ہن، سامان چیندے ودن اپݨا جیڑھا فصلاں والا۔ اے کپاس ہے، اے ایدے وچ سارا پاݨی وڑ ڳئے۔ جیلے دھوپ نکلی تے تپش آئی تے پاݨی دے اُتے، تے او آہستہ آہستہ ڳل ویسی، ختم تھی ویسی۔ اتھوں دے جیڑھے مزدور تے زمیندار ہن، او آہدن کہ سیاسیاں جیڑھے ہن، او ساݙے واسطے کوئی اقدامات نہیں کریندے پئے، آپت وچ بھڑدے رہندن۔ اگر کوئی نہراں ڈھڳ ساریاں بݨ ونڄن ہا، ڈیم بݨ ونڄن ہا، تاں پاݨی تقسیم تھی ونڄے ہا، تاں اے اڄ نقصان نہ تھیوے ہا۔ مہنگائی دی اے پوزیشن ہے کہ کھاد 14,000 تے ہے، تے وت وی انہاں اتنا خرچہ کر کے تے اے فصلاں کوں پالا نے تے سارا پاݨی پھر ڳئے۔ اے تہذیب ہے۔ بھائی جان، اے تہاݙے سامݨے بالکل کتنا خرچہ تھیا پیا، لیکن ساݙا خرچہ بالکل ضائع لڳا ڳئے۔ کوئی ساݙے والا خیال کونی، بس ہاں، اپݨی اپݨی ہے، سیاسی ہے، کوئی وی بندہ ہی ہے، بالکل خرچہ تھیا پیا، کھاد ہے یا کوئی چیز ہی ہے، ڈیزل کتنا مہنگا ہے، تہانوں پتہ ہے۔ اے سامݨے ݙیہدے پئے کل لُڑھ ڳئی ہے، ساݙی تے ایہا شے ہے جیڑھی بالکل نہ ضائع لڳی ڳئی ہے۔ ہاں، اے ہک مزدور ہے، زمیندار ہے، اے آہدا پئے، اے سارے اتنے خرچے تھئے پئن، ڈیزل، ہک ݙیہاڑ دا ڈیزل جیڑھا ہے، او 5 توں 6,000 روپے دا ڈیزل لڳ ویندا ہے۔ کھاد ہے، کھاد وی ہک کالی ہے 14,000 تے، تے چٹی بتی نہیں ہے، خالی پکھے چائی ودیا ہے۔ واہ۔ ہائے، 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 ہائے۔ آؤ جناب، آؤ، پکھے ہنے تے پلیٹاں گھن ونڄو۔ کوئی فوٹو شوٹو بݨا ݙیکھاں، کوئی ݙے 10، 2,000 نا۔ اے ہاں۔ جی۔ نہ وݙا تھیسے ہالے۔ 2010، اے بالو ایئں لڳدے پئے لُڑھے ہوئے تے 10۔ 10 دا ٻڈھا تے ہݨ آ لبھے۔ ہݨ آ لبھے۔ او لالے تے ݙیکھو۔ لالے دی ڈھویں ڳچی ہے چھڑی۔ ہاں۔ اتنے خرچے دے باوجود ہی حکومت نے کوئی ایسا اقدامات نہیں کیتا کہ کوئی فصلاں بچ سڳن یا نہراں دے وچ پاݨی چھوڑن یا ڈیماں دے وچ۔ اے صرف اے آہدے پئن کہ اے اپݨے نال ہک ٻئے نال بھڑدے رہندن تے غریب واسطے کوئی سوچ وچار نہیں کریندا کہ جتنا وی حکومت، اے پاکستان چلدا پئے، کساناں دے زور تے چلدا پئے۔ کسان کوں ہر جاہ تے حکومت تکلیف ݙیندی ہے، کوئی ریلیف نہیں ݙیندی۔ ہر جاہ تے انہاں کوں کہیں لے ڈیزل دے اس نال مار ݙتی ویندی ہے، کہیں لے کھاد کوں چاڑھ کے تے جیڑھی 5000 آلی کھاد آئی، او 14000 تے ڳئی کھڑی ہے۔ جیڑھی 1100، 1200 تے ملدی ہے، او 2600 تے ڳئی کھڑی ہے۔ ڈیزل ہے 800 تے، ڈیزل ہے، ݙیہاڑ دا کم از کم ڈیزل لڳ ویندا ہے، 6000 روپے دا ڈیزل لڳ ویندا ہے۔ تے اے تساں حالات ݙیہدے پئے ہو، ساریاں فصلاں تباہ تھی ڳئین۔